في الحال تون وڃ، شام جو اچي مون سان ملجانء، ٺيڪ آ؟ ٺيڪ آ، وڃان ٿو. ٺيڪ آ. ڏئي ڇڏيان گاڏي به، روز روز تيل کٽيو پيو. الڙي اڙي ڀائو، اچ ري ڏي خبر. ها، پنڌ پيو ڪاهيو وڃي، چڙهي ڪون ٿو، گاڏي خراب آ يا؟ يار، تيل کٽي پيو. پو پيٽرول پمپ هيو نه پويان، ڀرائي آ نه تيل؟ يار، چون ٿا ته وري تيل چڙهي ويو آ. يار، کيسي ۾ هئا 30 رپيا، تيل ڏنو ڪونهي. بس يار، غريب غريب ٿيندو پيو وڃي، امير امير. يار، ڳالهه ٻڌ، انهي مهنگائي جي ڪري مون ٻه ٽي گاڏيون کپائي ۽ گڏهه گاڏو ورتو آ. ماٺ ٿي ڪري تون اهو انجڻ ڪڍي ۽ گڏهه فٽ ڪري تي. نه ڪو تيل جو ٽينشن، نه ڪو ڪاغذ جو، نه ڪو پوليس جو، ڪيا ڇوڪرا سڄو ڏينهن بوهه ڍوئن. تون به ماٺڙي ڪري اهو انجڻ ڪڍائي ۽ هتي گڏهه فٽ ڪر. ٻڌي؟ بس ڙي يار، اهڙي جي مهنگائي هلي ته تو واري ڳالهه ته گڏهه فٽ ڪرڻو پوندو. ڪندو خير، اڳتي الائي اڃا به ڇا ٿيندو. بس مالڪ خير ڪندو سڀ ڪنهن جو. بس يار، هاڻ ڇڪ ڇڪ پڪي، ڏاڍو وزن آ يار. مان ٽي گڏهه وڃي فٽ ڪري ڏني. ائين ڪرڻو پوندو. ها.